اول الله عليم اعلي عالم جو ڌڻي اول الله عليم اعلي عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آهه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جون جني ڏاند نه ٻج جني ڏاند نه ٻج، تني پڻ تنهنجو آسرو، پوء اڀارين سج، اول ڏي انهن کي. جني سک ناهه ڪو، چارڻ سي چئجن. جني سک ناهه ڪو، چارڻ سي چئجن، رڃ راهه پڇن، ڪلهن مٿي ڪينرا. سڀني ڏسندڙن کي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي، نمسڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي، اڄ آچر جو ڏينهن هجي، موڪل جو ڏينهن هجي، جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو، پوء اسان جون اديون هجن، ڀينرون هجن، يا اسان جا ڀائر هجن، يا ننڍڙا ٻالڪڻا هجن، چاچا هجن، ماما هجن، نانا هجن، ڏاڏا هجن، جيڪي به اسان کي ڏسندا هجو، اوهان سڀنين کي ڀليڪار هجي. ۽ آچر جي ڏينهن تي خاص ڪري پر ڏينهن آچر جو هجي موڪل جو هجي گرمي گهڻي هجي ته اوهان گهر کان ٻاهر نڪرندا هجو ته پنهنجو خيال رکندا هجو پر پنهنجي هينئر مٿي ته کي. وري اهڙي گرمي ۽ اهي جهولا لڪون لڳنديون هجن جو اهو موڪل جو ڏينهن به ماڻهو سڄو ڏينهن گهر ۾ ويهي گذاريندو هجي. پوء چوندا آهن جتي لڪ لڳي جتي اڪ پچن اهو ديس منهنجي ماروئڙن جو. سو ان لڪ ۽ اڪ ۽ هي پچڻ جي جيڪا موسم هجي اها هيء هجي. وري چوندا هجن ته جتي ليار پيرون پٽن تي پچن ٿا اتي منهنجا ماروئڙا. ماروي وري چوندي هجي ته جتي اها موسم هجي ايڏي گرم هجي جهولي واري هجي جتي پيرون پٽ تي پچي پوندا هجن ڏسو سر بٺي ۾ پچي پيرون پٽ تي پچي پوندا هجن ايتري گرمي هجي ۽ ان ديس جا پوء ماڻهو ڪيئن هجن، معنيٰ يا انهن ۾ برداشت هجي، يا انهن ۾ حوصلو هجي، پوء يا اهي انهن ۾ جيڪي هجن محبت هجي. ڪکن جا جيڪي هجن چونرا ٺاهي، پوء جيڪي هجن ڪکن ۾ رهندا هجن، نٽڻ هجي، واري هجي، پر پوء به انهن جي صبر کي سلام هجي. ها ها ته پر اهي. مالڪ سائين هر ڪنهن کي جياپي جو جيڪو هجي نه، اهو مالڪ ڏيندو هجي. بس جيئڻ جو هڪڙو ڍنگ انهن ڳولهي ورتو هجي ته ڪيئن جيئڻو هجي، پنهنجي ڌرتيء تي رهڻو هجي، هڪڙا ماڻهو شهر ۾ رهن، ٿوري دير جي لاء اي سي بند ٿئي، پکو بند ٿئي، اهي چوندا هجن. ٿڌيون ٿڌيون جيڪي مشينون هجن، پوء اهي وري هاڻ جيڪي سئولر آيا هجن، اهي سرون جيڪي هجن، وري اهي بيلٽرون وڏيون وڏيون، انهن تي اهي ٿڌيون مشينون، اهي پاڻي ٿڌي ڪرڻ واري مشين، پوء اهي ڪمرن کي ٿڌي ڪرڻ واريون مشينون، سڀ انهن تي به هلائين، ليٽ جي به پرواهه نه هجي، وڏا ماڻهو جيڪي هجن، انهن غريب ماڻهن هارين نارين کان پڇندا هجو، ٿر ۾ رهندڙ جيڪي اسان جا مارو ماڻهو هجن انهن کان پڇندا هجو ته اهي اهي تتل ريتي تي جتي پاڻي جو به جيڪو هجي بندوبست نه هجي، ليٽ به نه هجي، رڳو واري واڪا ڪري اهي پنهنجي زندگي ڪيئن گذاريندا هجن. سو ان ڳالهه سان ضرور اها مان هڪڙي ڳالهه چوندو هجان ته اوهان ڪيتري سٺي زندگي گذاريندا هجو ان تي شڪر ڪندا هجو پر جيڪي اهي مالوند ماڻهو هجن، جيڪي جبل ڏسو ته هينئر ڪيئن تپندو هجي، جبل تي رهندا هجن، مال چاريندا هجن، رهندا هجن، اتي گرمي ڄر ڏيندي هجي، توهان ائين ٻاهر نڪرندو هجو ته ائين باهه جا الا جيئن نڪرندا هجن، پر اهي اتي هڪ وڻ هيٺان اتي ان هڪڙي ڪک ۽ اڌ اس اڌ ڇانو ۾ ويٺا هجن، انهن جا چهرا ڏسو ته ڪيئن لوڻ ٿي ويندا هجن، پوء به پر جيڪي اهي پنهنجو. هجن پنهنجا مال ڪاهي صبح جو نڪرندا هجن، سڄو ڏينهن جيڪو هجي اهو مال جي پٺان هجن، اهي بوتلون پاڻي جون ٻوري جي هڪڙي جيڪا هجي کلي هٿيلي جيڪا هجي. ٺاهيندا هجن، ان ۾ پنهنجو پاڻي کڻي نڪرندا هجن، پوء سڄو ڏينهن پنهنجي مال سان گڏ هجن، پوء به اهي خوش هجن. مالڪ انهن کي اتي به خوش رکو هجي. واهه ڙي رامڻ واهه. پوء به جهونگاريندا هجن، ڪلام ڳائيندا هجن. هو اسين ماروئڙا، مال چاريون الا. هو هو اسين ماروئڙا، مال چاريون الا. پوء به معنيٰ اهي خوش هجن، جهونگاريندا هجن. وري جيڪي هجن مالڪ سائينء سڀ ڪجهه جن کي ڏنو هجي، پر سڄو ڏينهن جيڪو هجي واندڪائيء جون خبرون، هن سان فساد، هن سان فساد، هن تي قرض چاڙهڻ جو مقصد هجي پر جيڪو زندگي سٺي نه گذرندي جيڪو چوندا هجن ابا واندو ماڻهو هجي نه اهو ڪنهن نه ڪنهن سوچ ۾ ڪنهن سان غلط ڪنهن جي لاء برو ڪنهن جي لاء ٻي پر جيڪي پنهنجي ڪم سان ڪرت ۾ مصروف هجن نه ها انهن جيڪي وٽ اهو پنهنجي ڪم ۾ مصروف هجن ها بس. رڳو معنيٰ انهن کي اڻتڻ هجي اڻتڻ هجي پنهنجن ماڻهن جي، پنهنجي گهر جي، پنهنجي مال جي، پنهنجي متاع جي، پنهنجي ڌرتيء جي، پنهنجي درياء بادشاهه جي، اهي ماڻهو وري ننڊ به سولي نه ڪري سگهندا هجن. سو اهي سوير. اڻتڻ وارو ماڻهو ننڊ نه ڪري. اهي سوير سمهندا هجن، سوير اٿندا هجن، انهن کي اصل زندگي ڪيئن گذارجي، توهان هينئر به مشاهدي ۾ ڏسندا هجو ته هڪڙا ماڻهو دير سان اٿندا هجن، پر مان هينئر هاڻي نوجوان هڪڙو آيو هجي چائنا مان ته مون ان کان پڇيو هجي ابا تون هتان کان ويو هجين چين پڙهڻ ويو هجين انهن ماڻهن ۾ ڪهڙي هڪڙي اهڙي جيڪا سٺي سوچ ڏٺي هجئي اها ته يار مون کي اها ته مون کي ٻڌائيندو هجين. چيائين سائين رامڻ سائين هنن وٽ اها سوچ هجي ته صبح جو پنجين بجي ڇهين بجي دڪان کولي ڇڏيندا هجن. وري رات جو سوير ئي سمجهه ته سج لهي معنيٰ اٺين بجي اهي بند ڪري ڇڏين، سوير سمهندا هجن، سوير اٿندا هجن. ها، پوء اتي وري برڪت به هجي. ها، ڏسو ته سهي ته اتي برڪت به هجي، اتي ڪاروبار به هجن، اتي پوء اهي بيروزگاريون نه هجن، پوء اتي اهي نشا پتا نه هجن، اها ترقي، نشا پتا نه هجن، معنيٰ اهي پنهنجي ڪاروبار، پنهنجي سٺي سوچ ۾ هجن. سو اهي به سڀني کان اڳيان هجن، انهيء جي ڪري پوء وري چوندو هجي، سائين هڪڙا ماڻهو اتي گهمڻ ڦرڻ ويندا هجن، رات جو دير اچن، جهاز مان لهن هيڏي هوڏي، پوء انهن لاء وري هڪڙا ماڻهو جيڪي هجن، اهي گاڏيون هلائين، انهن کي کڻندا هجن، پهچائيندا هجن، اهي وري پنهنجي حساب سان، پر اهو هجي ته سوير هو سمهندا هجن، سوير پنهنجو ذڪر سوير فڪر ڪم سمهڻ ڪندا جيڪو هجن. هجي ۽ سوير اٿڻ سان ڀاڳ ٿيندو هجي. ڀاڳ هڪڙو ٿيندو. الستي ڀاڳ هجي اهو. هائو، هائو. جو ته صبح صبح سان ڏسندا هجو ته جيڪو آهي سو وڻ ٽڻن ۾ ساوڪ ڪهڙي هجي ۽ پکي جيڪي هجن اهي ڪيئن ٻوليون ڪندا هجن، ذڪر فڪر ڪندا هجن. اهي ذڪر فڪر به سڀ اسان کان نڪري وڃن. اسان اهو ٻارهين بجي ڪنو منهن ڪري اٿون ته سڄو ڏينهن اسان جو اهو ائين ئي گذرندو هجي. سو ان جي ڪري اسان وٽ جيڪو هجي ڪتابن ۾ به پڙهايو هجي ته سوير سمهجي، سوير اٿجي، نانء ڌڻيء جو گهنجي. ابا سو نانء ڌڻيء جو گهنجي ان لاء ٿيندو هجي اوهان جي ڪم ۾ اوهان جو ڪم اوهان جي صحت به ان ۾ صحيح رهندي هجي. توهان سوير اٿي پنهنجو سوير ڪم ڇڏائي وري ٿوري دير آرام ڪري وري دنيا جا ٻيا ها ڪم ائين ڪندا به نه هجو. هجي باقي وري جيڪي ڏسو نه رات جو جيڪي هجن ڪم ڪاريون ڪندا هجن رات جي ٽيم تي ته اهي وري پنهنجي ڪم ڪار سان هجن اهي وري ڏينهن جو به آرام ڪري سگهندا هجن سو ڇو نه. ته پنهنجي روزي روٽي جي پٺان هجن اهي باقي هرو ڀرو جيڪو هجي سڄي رات جيڪو هجي اهو موبائل ۾ پوء الٽ پلٽ هيڏانهن هوڏانهن هن جي خبر هن جي خبر پوء اهي سڄو ڏينهن بيڪار قصن جي پٺان سڄو ڏينهن وري ننڊ ڪن انهن جي نه گهر ۾ عزت هجي نه معاشري ۾ ڪا عزت هجي. سو ابا انهي ڪري ٻالڪن کي به جيڪو هجي گهرجي ته اهو فضول جيڪا موبليل هلائيندا اهو نه ڪندا هجو اسڪول کان جيڏي آچر تي موڪل هجي ته سوير اٿندا هجو، نيرن ڪري، وري منجهند جو آرام ڪري، وري شام جو ٿوري راند روند کيڏي، وري اسڪول جي ڪم کي ڏسي ڪري، اهي جيڪو ڪم هجي، هوم ورڪ جيڪو اوهان کي ملندو هجي، ان جي لاء تياري ڪندا هجو، ڪو هنر سکي پوندا هجو، اجايو ويهي وقت نه وڃائيندا هجو، جن اجايو وقت ويهي وڃايو هجي نه، سمجهو انهن جي پنهنجي زندگي وڃائي ڇڏي هجي، سو اڃا کوڙ ساريون ڳالهيون ٿينديون هجن، پروگرام ۾ هينئر محنت ڪسن جي ڳالهه ٿي هجي ته اسان وٽ سوڍي جوڳيء جو هڪڙو ڪلام هجي، هارياڻي او هارياڻي. هارياڻي ۽ هاري صبح جو ڪيڏي مهل سوير اٿندا هجن، هنن جي سڄو ڏينهن زندگي ڪيئن گذرندي هجي، ڏک ۽ وري جيڪو تڪليفون. هجي اهو ڏهه يارهن ٻارهن ٿيندا هجن، ڏاڍو پنهنجو بصر آيو هجي، دال آئي هجي، لسي هجي، ڪڙهي جيڪو هجي. مالڪ ڏنو هجي شڪر ڪري کائي، هن کان پوء وري گهڙي کن ننڊ ڪن، وري پنهنجي ٻني ٻاري جو ڪم ڪن. مال متاع انهن جي سڄو. زندگي ڏاڍي ڀلي گذرندي هجي. سو اهو هارياڻي هجي ته پوء هارياڻي ڪيڏا ڏک ڏسندي هجي پر پنهنجي ٻنيء کي پنهنجي ريج ڪيئن ڏيندي هجي، پنهنجي رت جو ريج ڪيئن ڏيندي هجي، اهو سڀ اهي عڪس ان ۾ هجن. هارياڻي او هارياڻي، سو سوڍي اهو جوڳي ڏسندا آواز. هجون، انهي کان پوء اسان واپس ايندا هجون، اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام ۾ سال جت هجو خوش هجو سلامت هجو هر ڏينهن اوهان جو هڪ خوشين راڌا جي ڀريو. طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو سال هميشه جڙيا رهندا هجو. ۽ هي جيڪي موهن ڀڳت جا جيڪي آلاپ هجن نه اهي روح کي ڇهندڙ آلاپ هجن يا ڀٽائيء جي تصوير هجي، ڀٽائيء جي ڪردارن جو موهن عڪس هجي، ائين لڳندو هجي ته موهن ان وقت ان اهي تصوير جيڪي کي، ان آواز ڪردار کي. هجن، اهي جيڪي درد هجن، اهي جيڪي سر هجن، اهي جيڪي ساز هجن، يقين ڪندا هجو ته ائين محسوس ٿيندو هجي ته جيئڻ جي لاء هاڻي ڪا نئين سوچ جاڳي پئي هجي. ۽ اهي جيڪي ڪردار هجن، انهن مان جيڪو هجي اسان کي اهو سبق ملندو هجي ۽ موهن ڀڳت جڏهن گائڪي ڪندو هجي ته ان مان اهو درد محسوس ٿيندو هجي جيڪو ماروئڙن جو درد هجي، جيڪو درياهه جو درد هجي، جيڪو سسئيء جو درد هجي، جيڪو ماروئيء جو ڏک هجي، جيڪو سهڻيء جو درياهه پار ڪرڻو هجي نه، اهو سڄو موهن جڏهن آلاپ ڏيندو هجي ته اهي ڪردار ائين سامهون ايندا هجن، ائين لڳندو هجي ته اها تصوير، اها فلم اوهان جي اکين جي سامهون هلندي هجي، موهن اهو سڀ ڪجهه ڏسي ڪري ان درد کي آلاپيندو هجي ته سونهاري سنڌ تي اهڙا ته سهڻا راڳي پيدا ٿيا هجن، موهن ڀڳت جي صورت ۾ هجن يا استاد محمد ابراهيم جي صورت ۾ هجن، استاد منظور علي خان جي صورت ۾ هجن، استاد محمد جمن جي آواز جي روپ ۾ هجن، سائڻ عابده پرين جي روپ ۾ هجن، حميرا چنا جي روپ ۾ هجن، پوء جلال چانڊيي تائين ايندا هجون يا اهڙا ئي ڪيترا مائي ڀاڳي هجي جيڪا سهرا کي ڳائيندي هجي ۽ ٻيا ماروئڙا جيڪي هجن پنهنجا سانگيئڙا جيڪي راڳي هجن پنهنجي درياهه کي ۽ پنهنجن ماروئڙن کي، ڪکن کي، ڪانڊيرن کي، پکين کي، پکين جي ٻولين کي، ڳوٺن کي ڳائيندا هجن، اهڙا سهڻا آواز اسان جي ڌرتيء جا، انهن اسان کي هميشه اتساهه ڏنو هجي، پنهنجي موسيقيء، پنهنجي راڳ جي آڌار، جيئن ڀٽائي سائين اسان کي راڳ جي آڌار، واين جي آڌار اسان کي سمجهايو هجي، اها تمثيل پوري اسان کي سمجهايو هجي، ائين ئي جيڪي راڳي هجن، انهن به سمجهايو هجي، پر ٿر جي جي ڳالهه ڪندو هجان ته ههڙي نٽهڻ اس ۾ اتي جا ماڻهو زندگي ڪيئن گهاريندا هجن يا درياهه جيڪو هجي سڪو پيو هجي، رٺل هجي، جنهن جي لاء اسان جا ماروئڙا، جهانگيئڙا اهي سڀ ڪوششون وٺندا هجن ته درياهه بادشاهه آباد ٿيندو هجي، درياهه ۾ پاڻي نه ته اها اتي واري نه هجي. ليٽ هجي، نه ٿڌا پاڻي هجن، نه ٿڌيون گهر کي اهي جيڪي ٿڌي ڪرڻ واريون مشينون هجن، واري نٽڻ واڪا ڪندي هجي، اهي جهولا لکون لڳنديون هجن، اتي به اسان جا ماروئڙا جيڪي هجن، اهي پنهنجي زندگي ڪيئن گذاريندا هجن، هڪڙو ويلو کائيندا هجن ته ٻه ويلا وري ويٺا هجن، ته به معنيٰ جيڪي هجن شڪر مالڪ جو ڪندا هجن ۽ پنهنجي ڌرتيء جي، پنهنجي ٻوليء جي، پنهنجي درياء بادشاهه جي ڳالهه ڪندا هجن. سلام انهن ماروئڙن کي هجي. سو ان ٿر کي، ان صحرا کي جڏهن اسان وٽ پاڻي نه هجي ته هينئر ڏسو ته درياء اسان لاء به ائين لڳو پيو هجي، ٿر مثل لڳو پيو هجي، پر ٿر جي واريء جي تتل جو جيڪو انداز هجي اهي اتان جا ماڻهو، انهن جا چهرا، انهن جا ڏسو ته جيڪي مرجهايل چهرا هجن اهي تڏهن ٿي ويندا هجن جڏهن اتي اها لون لڳي، گرم هوا لڳي، ڪوسا جهولا لڳندا هجن ۽ پوء اتي جو وري اسان جو هڪڙو سهڻو شاعر هجي جنهن سٽون لکيون هجن ته اتي جو تاڙو هڪڙو اهڙو پکي هجي جيڪو واريء ۾ ائين لڇندو هجي، لڇندو جيئن هينئر درياهه جا ماروئڙا، درياهه جي ڪنڌيء جي رهندڙ جيڪي ماروئڙا هجن، اهي درياهه بادشاهه لاء لڇندا هجن، ڪڇندا هجن، پر ان اسان جي دوست به اهڙي سهڻي شاعري ڪئي هجي ته، تڙپي تاڙو جيئن. جيون اسان جو ايئن، جيون اسان جو ايئن، تڙپي تاڙو جيئن، جيون اسان جو ايئن. جوڳي نه ڪنهن جا مٽ، جوڳي نه ڪنهن جا مٽ، لالڻ لڄاڙو تيئن، جيون اسان جو ايئن. ته درياء بادشاهه سان به اهو حال هجي ته تاڙو پکي ائين سمجهندا هجو ته هينئر درياهه جي پيٽ ۾ هجي، لڇندو هجي تاڙو پکي، تڙپي تاڙو ۽ جيئن وري انهي جيون جيئن اسان جو. ائين سمجهندا هجو ته هن وقت جيڪو هجي اسان جا سنڌ جا جيڪي به هاري هجن، ناري هجن، مارو هجن، غريب هجن، اٻوجهه هجن، ملاح مهاڻا هجن، اهي به هن وقت ائين ئي تڙپندا هجن. سو ان ڪوشش کي، ان منزل کي، انهن ڏکن کي، ڏکن مان سکندا هجو. ڀا ڏکين پٺيان سک هجن ۽ ڏک سکن تان گهوربا هجن ۽ جڏهن ائين ڏکن ۾ اوهان ائين هلڻ سکي ويندا هجو ۽ پنهنجي ڏيا سان، پنهنجي انا سان، پنهنجي ڪم سان ۽ هجي نه سک جيڏي مهل ايندا هجن ته انهن ڏکن کي به ياد رکندا هجو، ڇو ته وري اوهان کي اها سگهه ٿيندي هجي جڏهن ڪو ڏک ملندو هجي ته اوهان ان کي سنڀالي ويندا هجو. سو موهن ڀڳت جو اهو آلاپ سرتيء سسئي وارو ٻڌي ڪري پوء مون کي جيڪو اهو تاڙو پکي هجي نه ان جو جيڪو لڇڻ ۽ سسئيء جو پنڌ، اهي ٻئي مون کي ائين لڳندا هجن ته هو واريء ۾ ڪيئن جيڪو هجي سو تڙپندو هجي پاڻيء لاء اهو سڪ ۽ اها تڙپ جيڪا هجي ته پوء ٿر جا ماروئڙا به ته ائين هجن نه. هن پوء وقت هينئر. جيڪو هجي اسان ماڻهن جي به اها ئي حالت هجي، اها ئي ڪيفيت هجي، اهو ئي اسان جو حال هجي ته جيڪڏهن پاڻي نه هجي ته پوء اهو فصل به نه ٿيندو هجي، پاڻي نه هجي ته ٿڌيون هوائون به نه لڳنديون هجن، پاڻي نه هجي ته اسان جي زندگي نه هجي. سو اهي جيڪي سهڻا راڳي هجن، اڄ اهي استاد محمد يوسف جو به احساس ٿيندو هجي جنهن ڳايو هجي ته جنهن وقت هي جوڳي جاڳيا، پوء سور نه رهندا ساڳيا، ڪندا سڀ دما دم مست قلندر ۽. سو اهو اوهان ڏسندا هجو، انهي کان پوء. پر اهو ڪلام اڃا نه هجي پر انهي جي ڳالهه ڪئي هجي استاد محمد يوسف جي هجي. سو استاد محمد يوسف جي سڀن جي ڳالهه ڪرون انهن کي ڀيٽا ڏيڻ به ضروري هجن جن هڪڙو پنهنجو ڪردار موسيقي وسيلي ادا ڪيو هجي. هر ماڻهو ڪو هاري طور پنهنجو ڪردار ڪندو هجي ڪو زميندار طور ڪو سوشل طور ڪو عوامي پر رنگ رڳو طور. ماڻهو ڳالهون به نه ڪندو هجي، ڪردار نصيب ڏيکاريندو هجي. سو هر هر. باقي رڳو رامڻ وانگر رڳو خبرون، رڳو خبرون، ڪردار نصيب ئي ڏيکاريندو هجي. سو هر ماڻهو اهو پنهنجي ڳالهه ۽ ان ڪمال ۾ جيڪو هجي نه هلندو هجي نه ڪرت ۾ تڏهن وڃي اوهان به اڳ ڀرا ٿيندا هجو، سگهارا ٿيندا هجو، تڏهن موهن ڀڳت جي اڄ اها مون کي ڳالهه ياد آئي هجي ته موهن جهڙا آلاپ اهي صدائون اهي اڄ به اسان جي سنڌ ۾ موجود هجن ته انهن کي ڀيٽا ڏيڻ به ضروري هجي ته ڀٽائي سائين چيو هجي ته اڄ نه اوطاقن ۾ طالب تنوارين هئي هئي موهن جھڙا موهن ڀڳت جھڙا جن سان ڀٽائي ويهندو هجي اهڙن راڳين سان اڄ نه اوطاقن ۾ طالب تنوارين آديسي اٿي ويا مڙهيون مون مارين جي جيء جيارين سي لاهوتي لڏي ويا سو اهي اهي آواز هجن جن کي ماڻهو ٻڌي ڪري ۽ سو هاڻي وري هلندا هجون هڪڙو اهڙو سهڻو ڪلام هجي اوهان سڀني جي نظر ڪندا هجون ان کان پوء واپس ايندا هجون ته اڃا کوڙ سارا. اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. ايندي چوني آء، ويندي چوني ويهه. ايندي چوني آء، ويندي چوني ويهه، ڇڏي سارو ڏيهه، اڱڻ اچجي انهن جي. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي من پسنديده پروگرام واديء مهراڻ جي پروگرام مهراڻ ٽي وي جي پروگرام رامون راڌا ۾ ۽ رامون راڌا هميشه اوهان جي خدمت ۾ ڇنڇر آچر تي پيش ٿيندا هجن ۽ اسان جهو حال هجي اهو رنگ کڻي اوهان جي خدمت ۾ حاضر ٿيندا هجون پر وقت سر چوندا هجن وقت سان گڏ هلڻ سکندا هجو وقت سان گڏ جيئڻ سکندا هجو وقت سان گڏ علم به اوڙهو سکندا هجو وقت سان گڏ هنر به اوڙهو سکندا هجو. ابا چوندا هجن، جيڏانهن جو واء، ان جو سامهڻو ڪندو هجي ماڻهو. پوء واء جيڪو لڳي، ان سان ماڻهو هلندو هجي. جيڪو دنيا ۾ ٿيندو هجي، دنيا سان گڏ هلبو هجي. جيڪي پٺتي رهجي ويا هجن، دنيا سان نه هلي سگهندا هجن، اهي قومون پٺتي رهجي ويون هجن. پوء تعليم جو ميدان هجي، پوء هنر جو ميدان هجي يا ته ڪو اهڙي ٻيو پنهنجا جيڪي ڪم ڪاريون هجن پر جيڪي هميشه ان روشن خيال، روشن ڪم ۾، روشن ڪرت ۾ اڳيان وڌيا هجن، اهي ماڻهو اڳڀرا هجن، انهن ماڻهن ڪمائي ورتو هجي، انهن پنهنجي قيمت جيڪا هجي اها کڻي ورتي هجي پر اسان جا ماڻهو ڏاڍا ڏکيا هجن، اسان جا ماڻهو آڻڻ ۽ چاڙهڻ ۾ پورا هجن، اهو ان جي ڪري هجن ته دنيا سان گڏجي نه هلندا هجون، دنيا کي نه سمجهندا هجون ته دنيا ۾ هينئر ڇا هلندو هجي، علم جي اهميت ڇا هجي، هنر جي اهميت ڇا هجي، ماڻهوء جي اهميت ڇا هجي، مهانگائي ڇا هجي، گهر اسان. ۾ چار ڀاتي هجو، چار ڪمائيندا هجو. پر اس. تڏهن وڃي جيڪو هجي، هڪڙو جيڪو هجي ويلو کائيندا هجون، هڪڙي جو جيڪو هجي ڏوڪڙ پئسو بيماري بڙي جي لاء رکندا هجون. ته وري جيڪو هجي اسان جو وقت سٺو گذرندو هجي. پوء انهيء جي ڪري هيئن ڏسو ته بيماري هجي ته دوائون ڪيڏيون مهانگيون هجن. ايترو اوهان جي فصل جو اگهه نه هجي جيتريون دوائون مهانگيون هجن. ۽ گهر ۾. وري ڏاٽ ڪر ڏي ويندا هجون ته اهو اهو به نه پڇندو هجي ۽ نه سوچيندو هجي اڳلي وٽ پئسا هجن ڪي نه هجن. رڳو هيئن ڪري پٽو هتي چاڙهي ان کان پوء قلم کي جو وهائيندو هجي ته هي کڻي پنا ڀريندو هجي. هاڻي اهو ته پڇندو هجي نه هن غريب ماڻهوء وٽ ايترو پئسو ڏوڪڙ هجي ڪه نه هجي. اڄڪلهه سرڪاري اسپتالن جو به اهو حال هجي. سو انهيء جي ڪري اوهان پنهنجي سوچ کي وسيع رکندا هجو، وقت مان حالتن مان سکندا هجو ته ماڻهو کي ان معيار سان گڏ اڳتي وڌڻ کپندو هجي. سو ان جي لاء هر ڏينهن اسان ڇنڇر آچر تي اچي اوهان سان ڳالهه ڪرون، پر ڳالهه اها ڪرون جيڪا اوهان کي وڻي به سهي. ڪن ماڻهن کي اهڙيون ڳالهيون وڻندي به نه هجي ته هاڻي راملو هاڻي وري ڪهڙيون هاڻي ڪهاڻيون باقي کڻندو ماڻهو هجي. اهڙو به نه ڳالهائيندو هجي جيڪو رڳو هتان هيئن گذري ويندو هجي، نه ڪنهن ٻڌو هجي، نه سڻو هجي، نه ان مان ڪنهن سبق پرايو هجي، نه وري جيڪو هجي ڪنهن جيڪو هجي ان ڳالهه کي ويچاريو هجي. پوء اهڙو ڳالهائڻ به ماڻهو جو ڪم جو نه هجي. سو اسان جا وڏڙا هئا، ڏسو ڪڏهن ڪو اسان کي اهو نياپو ڏئي ويا هجن ۽ ڪهڙا نه سگهڙ هجن، ڏاها هجن، ابا اهو ڪندا هجو جيڪو وقت سر ڪم ايندو هجي. ابا اهو ڪندا هجو جيڪو مينهن وسندي ڪم ايندو هجي. ماڻهو ابا. ٻئي جي آڏو هٿ ڦهلائيندو هجي، ان کان بهتر اهو هجي پنهنجي محنت مزدوري ڪندو هجي، پنهنجا ڏوڪڙ پئسا ڪجهه کائيندو هجي، ڪجهه بچائيندو هجي. اڄڪلهه زمانو اهڙو هجي ڀاء ڀاء کي نه ڏيندو هجي ته ڪير ڪنهن کي ڇا ڏيندو هجي. هت زمانو ائين ئي هجي رڳو بس هر ڪو ڳالهون ڪندو هجي باقي ڳالهه ته گئور وري ڪنهن ڪنهن ماڻهو جو هجي. سو اوهان غور به ڪندا هجو، اوهان ڏاڍا ڏاها به هجو، اوهان سگهڙ به هجو، اوهان کي ان ڳالهه جي سمجهه به هجي. باقي اسان هي راملو جيڪو هجي اهو ته وري ابا پنهنجي ان سوچ ۾ به اهڙو هجي جيڪو پنهنجي گهر ۾ ئي پورو هجي. گهر ۾ به ائين سمجهو ته راملو ٿانو وانگي وڄندو هجي، ڪنهن مهل هن ڪنڊ، ڪنهن مهل هن ڪنڊ، ڪنهن مهل هڃ ڪنڊ. مڙئي سڄي گهر ۾ اهو ئي هڪڙو هجي جنهن کڻي مٿي ۾ ڀت رڌيو هجي. ڀت ڇو رڌيو هجي؟ ٻيو ڇا هجي، هاڻ ته رٻ رڌيندو هجين. رٻ ڇو؟ تون ته وٽي وانگي. رٻ رڌيندو هجين. هو چوندا هجن، تون ته وٽي وانگي ٺڙڪندي هجين، گهر جي وٽي هجي پوء 24 ڪلاڪ ها، پوء به ٺڙڪندي. چڱا هجون. گهر جي وٽي هجي جيڪا هجي اها ٺڙڪندي. وڏڙي نه هجي باقي تون هجين وڏڙو. وو وٽي هجي وٽي. وٽي ڇا جي هجا؟ گهر ۾ جيڪا وٽي ڪري ٺڙ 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 هاڻي. هاڻي ڳالهايو هجي وٽي. هاڻي ها وٽي هجا واهه ڙي واهه. تون ڇا سمجهيو گهر جي وڏي هجين؟ ها ها وڏي ڀلا. تنهنجو ڳالهائڻ به اهڙو هجي. هاڻي وٽي ڇا هجي يا؟ او جنهن ۾ ڀاڄي ٻاڄي وٺندا آهيو ڪري ٺڙ. هاڻي اها وٽي هاڻي اهو ڳالهائڻ هجي. هاڻي ٻيو ڇا هجي؟ ٺڙڪندي هجي وٽي وانگي جنھن مھل ڏسجي کاري مان ڪري هجي ته رڳو ٺڙڪو ڪندي هجي. ها ٺڙڪو ڪندي هجي پوء به ٺڙڪو ته ڪندي هجي تون ته پاٽ هجي پاٽ. هاڻي پاٽ هجي هاڻي مان پاٽ هجان هن ڦاٽ کاڌو هجي هاڻي هن وري پاٽ. شڪر هجي شڪر هجي جو به هجون مالڪ سائين جو شڪر ڪرون جهڙو خلقو هجي شڪر هجي پوء به سچ ڳالهائون نيت ۾ بدي ڪون رکون تون گهر جي جيڪا هت هجي سا هت هجي بدي رکون ڪون. تون گهر جي وڏي هجين. ٻيو ڇا هجي باقي تو وانگر دل ۾ بدي رکو ويٺو هجان ڳالهه هڪڙي هتي هڪڙي هجي هتي ٻي لڳي پئي هجي اهڙا ماڻهو مون کي نه وڻندا هجن. ها پوء اهو. هسي هسي ڳالهه ڪرون سچ ڳالهائون. ڪڏهن کان ڳالهائو هجئي سچ. اهو باقي ڇا هجي. هاڻي ڳالهه. ۽ هميشه ائين به ٿيندو هجي جيڪو سچ ڳالهائيندو هجي نه ان جا وري ڪئين دشمن ٿيندا هجن. پوء چوندا هجن اهو چريو هجي ان جو دماغ صحيح نه هجي ڇو جو سچ جيڪو ڳالهائيندو هجي ته اهو وري معنيٰ ائين هجي. پوء ڪئين اهڙا سچ ڳالهائڻ وارا ڏسندا هجو ته ڪي پاڳل خاني ۾ پيا هجن ته ڪي وري جيلن ۾ پيا هجن، ڪي وري جيڪي هجن وڻن سان ٻڌا پيا هجن. بابا هي زمانو وڏو ڏوهاري هجي. راڌل وري رامل جي گهر ۾ پئي هجي. هي وري ائين سچ ڳالهائيندا هجون. سو ابا اهي سچ جيڪي ڳالهائيندا هجون بابا. اها جيڪي رنگ هجن نه ڳالهائبا وري سچ ماڻهو چوندا هجن ابا تاريخ کي سچ ڪري سمجهڻ کپندو هجي. دنيا ۾ جيڪي ڪم ٿيندا هجن انهن کي ساڀيان ڪري ماڻهو ڏيکاريندو هجي، وقت سر جيڪا هلڻ جي سڪت هجي ماڻهو اها ڪندو هجي پوء ان کي چوندا هجن ته ڏاهو، هوشيار، سمجهدار، ڪرت ۾ اڳيان وڌڻ وارو اهو هجي ماڻهو هوشيار ۽ هوشيار ماڻهو اهي هجن جيڪي ڳالهه کي ڳڻت کي سمجهي ويندا هجن انهن کي هوشيار پوء انهن کي سچ چئو، هوشيار چئو يا مڻيادار چئو، اهي سڀ ڪرت وارا اهي ماڻهو هجن، پوء انهن ۾ سگهڙ ٿي پوندا هجن، شاعر، اديب، شاگرد ۽ مشاهدي وارا، فڪر وارا اهي ماڻهو پيدا ٿي پوندا هجن. سو هاڻي وري هلندا هجون جيڪي ٻالڪ هجن، انهن جي لاء هڪڙو سهڻو هڪڙو ڪو رنگ رکندا هجون، جيڪو هجي پلپليء جو ڳايل هجي سيدي باسا هم باسا. سو اهي ننڍڙن ٻالڪڙن جي لاء به هجي، ڪاڪا ڏاڏا جيڪي اهي سيرا کائيندا هجن انهن جي لاء به هجي، سو اهو ڏسندا هجو سيدي باسا هم باسا ان کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي، نمسڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ۽ زندگي جا جيڪي وهنوار هجن اهي هميشه اوهان ان خوش اسلوبي سان نڀائي ڪري هلندا هجو ته توهان جت به هجو، جيترو وقت به هجو ته زندگيء ۾ وهنوار ۾، ڳالهين ۾ اڳڀرا رهي ڪري پنهنجي منزل ڏانهن، پنهنجي سفر ڏانهن، پنهنجي ڪم ڏانهن جيڪو هجي متوجه ٿيندا هجو، تڏهن اڳ اوهان ٻين ڏانهن پهچائي سگهندا. هي ڏسو سهڻا آواز جيڪي هجن، هنن پنهنجي وقت ۾ پنهنجو ڪم ڪري ڇڏيو هجي. هي پنهنجو ڪم ڪري ان پکيڙ وانگي ان ڏيهه ڏانهن، ان ماڳ ڏانهن هليا ويا هجن، پر هنن جا آواز، هنن جا آلاپ اڄ به گونجندا هجن. سو هي رند صاحب ايڏو سهڻو آواز هجي، هن ان ۾ اهڙا ته سهڻا رنگ ڀريا هجن، نواڻ پيدا ڪئي هجي، جو هن ته پنهنجي ٿر ۾، ٿر جي هن پار يا هن پار پنهنجن گيتن وسيلي جتي گيت. ڪٿي اهو هلي، هينئر جتي ڪٿي هلي، ها ها بسن ۾ هلندو هجي، ٽيٽڪرن ۾ هلندو هجي، ۽ اهي جيڪي هٿريسنون مسينون هجن يا ٻنين تي ڪم هلن، اتي اهو هلندو هجي، هينئر اهو وڏو ڪلام هلندو هجي. سو ان ڪلام جي آڌار به هڪڙا ماڻهو ڏسو ته پنهنجي گائڪي جي آڌار، پنهنجي گفت آڌار، پنهنجي ڪم جي آڌار پنهنجا ڪم، پنهنجا نقص ڇڏي ويندا هجن. اهو هجي ڪمال ته پنهنجي آواز جي ٿرو پاڻ کي زنده رکڻ، پنهنجي ڪم جي وسيلي پاڻ کي زنده رکڻ، اهو اسان جي ڌرتيء جي ماڻهن به سکي ورتو هجي، انهن وٽ اهو به ڪمال هجي، ادا هي ڏاڍو سهڻو هجي، هي سهڻو سگهڙ، هي ٻيو سگهڙ، هي ڳالهه ڳڻت وارو، هي ڳجهارت، ڏور، بيت وارو، شاگرد پڙهائڻ وقت ۾ جدوجهد ۾ شاگردي دور ۾ پوء ههڙي مشڪل دور ۾ هن پنهنجو سهڻو ڪردار ۽ ڏسو ڄام تماچيء وانگي وري وقت جا بادشاهه ڏسو تماچيء وانگي تڙ تي پنهنجو هڪڙو ڪردار ادا ڪري وڃڻ وري سسئيء جو ڪردار ڏسو ماروي جو ڪردار ڏسو وري سهڻيء جو ڪردار ڏسندا هجو. معنيٰ هر هڪ پنهنجي ڪردار ۾ جيڪو هجن اهي معنيٰ زور هليا هجن ۽ انهن جا ڪردار جيڪي هجن اهي بيتن ۾ پوء اهي شاعرين ۾، پوء اهي ڪلامن ۾، پوء اهي سرن ۾، اڄ تائين به جيڪي هجن اهي آواز ۽ اهي ڳالهيون، انهن جي جيڪي محنتون، انهن جا جيڪي ڪم هجن، اهي اڄ به جيڪي هجن تعريف جهڙا هجن. ۽ وري ڏسو ته ليلا، ليلا جهڙا ڪردار انهن جي لاء به ڀٽائي انهن کي به پڌرو ڪيو هجي، انهن کي به ڳايو هجي، پر ليلا چوي، جي ليلائي نه لهين، جي ليلائي ليلائي نه لهين، تان پڻ ليلائج، ته معنيٰ جي ڳالهيون ڪري تون نه ڪري سگهين، مڃائي نه سگهين، تان پڻ ڳالهيون ڪندو هج، مڃائيندو هج، رجهائيندو هج، ته اهو ليلا جو جيڪو ڪردار هجي ان کي به ڀٽائي سائين وري سورٺ راء ڏياچ جو ڏسو ته ڪردار ان کي ڏسو ته وري مهاڻن جا ڪردار ڏسو، ڀٽائي جا ڪردار اهڙا ماڻڪ موتي ڪردار هجن، ڀٽائي سائينء ڏسو ته موکيء کي ڪيئن ڳايو هجي ته پوء اهي سڀ ڪردارن جي ڳالهه ڪيئن ڪئي هجيس، وڻجارن جي ڳالهه ڪيئن ڪئي هجيس. هل وري جڏهن سامونڊي پنهنجا ٻيڙا ڪاهي ويندا هجن ته وري اتي ڀٽائي ڪيئن بيٺو هجي، ان کي درد ۾ ڪيئن پيش ڪري. الله الله! ڪهڙيون ويهي ڳالهيون ڳڻيندا هجون. هن ڌرتيء جون، هن درياهه جون، هن درياهه تي رهندڙ سمنڊ جي ڪنڌيء تي رهندڙ انهن ماڻهن جون، ڪردارن جون جن کي ڀٽائيء ته پنهنجي رسالي جو اهڙو محور ڪري سهڻو ڪري انهن کي پيش ڪيو هجي، جهڙا ماڻڪ موتي ائين چٽا چٽا بيٺا هجن، جيئن هينئر اوهان ڏسندا هجو ته رامون راڌا اوهان جي سامهون، ائين سسئي پنهون، ائين ڏسو ته مومل راڻو، سورٺ راء ڏياج، سهڻي ميهار، اهي سڀ ڪردار. نه هجي جيڪو هجي بناوٽ، نه هجي ڪا ٻي، سڌا ئي سڌا، ساڳا ئي ساڳا، اهي جيئن هجون تيئن ئي بيٺا هجون، پوء هر ڳالهه جيڪا هجي، جنهن جي واکاڻ هجي، جو حال هجي اسان جو اها اسان هتي ضرور پيس ڪندا هجون. سو هاڻي وري اوهان کي وٺي هلندا هجون هيڏي هڪڙي سهڻي رنگ ڏانهن، پوء وري چوندا هجون ته اڄ ڪو اوهان کي رنگڙا ٻيا به ضرور پروگرام جي شروعات ۾ به اوهان ڏٺا هجن يا اوهان کي اهي رنگ به ضرور ڏيکارون پر هن لمحي وري حميرا چنا جو آواز رکندا هجون سرتيون اوهين ته وڃوڙي وڃولا منهنجوڙي پيچ پنهل سان. واه واه سو. سو اهو ڏسندا هجون انهي کان پوء واپس ايندا هجون اڃا تان اسان ڪچهريون ڪندا هجون. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي. سال هميشه جڙيا رهندا هجو جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو ۽ اهي اوهان سڀني جا قرب هجن محبتون هجن جو رام راڌا کي ڏسندا هجو پسند ڪندا هجو ۽ جيڪو هجن وري اسان جي پروگرام جي تعريف ڪندا هجو اهي اوهان جا قرب هجن. ۽ هنن رنگن ۾ جڏهن اوهان رنگ ڏسندا هجو تڏهن اهي رنگ اوهان کي پسند به ايندا هجن ۽ انهن رنگن ۾ اوهان شامل به ٿيندا هجو ۽ اسان اوهان جي ڪري انهن هنڌ ڪڏهن ڪڏهن چوندا هجن ڪي سدا بهار ڳالهيون، ڪي سدا بهار رنگ به رکڻ کپندا هجن. هر ڏينهن ماڻهو هر ڳالهه جيڪا هجي، اها پوئين سوچ، پويون ڳالهيون، انهن کي اڳتي وڌائبو هجي، اڳين ڳالهين کي اڃا اڳتي وڌائڻ کپندو هجي، سو اهي ڳالهون به ماڻهو ضرور ڪرندو هجي ته وقت سر گهر ۾ به ويهي ڪندا هجن ته ابا فلاڻي اهڙو ته گهر جو ڪردار ادا ڪريو جو گهر کي با سون ڪري ڇڏيو هجيس. ابا هن عورت گهر ۾ ته اهڙو ڪردار ادا ڪيو جي پوء ڀاڄائيء جي روپ ۾ هجي، پوء نياڻيء جي روپ ۾ هجي، پوء امڙ جي، پوء ڏاڏيء جي روپ ڀيڻ ۾ جي هجي، روپ ۾ هجي. ڀيڻ جي پر روپ. معنيٰ اهي سڀ ڪردار جيڪي هجن اهي اسان جا پنهنجا ئي ڪردار هجن. سو اهي ڪردار جيڪي ڪردار ادا ڪندا هجن، ائين ئي ڏسو هينئر درياء بادشاهه لاء هر ماڻهو هڪڙو پنهنجو ڪردار ادا ڪندو هجي ته درياهه سان اسان جي سونهن هجي، درياهه سان اسان جا ڪردار هجن، درياهه تي اسان جا ڪردار جڙيا هجن، درياهه سان اسان جا اهي جيڪي ڪردار هجن اهي مڻيادار ٿيا هجن، پوء اهي ملهون وڙهن، پوء اهي گهوڙي سوار، اٺ سوار، ڏاند سوار اهي سڀ ڪيئن هجن؟ اهي انهي جي ڪري هجن، اهي ڌرتي سائي هجي، ساوڪ واري هجي، خوشحاليء واري هجي، تڏهن اهي خوشيون وڃي ملهائيندا هجن ته اٺن کي سينگار ڪري ته ڏسو ته اهي ڪيئن نه اٺن تي ڊوڙ ڪرائيندا هجن، اهي سينگار ۾ اٺن جا انداز پيش ڪندا هجن، وري ڏاندن جا جوڙا ڏسو ته اهي ڪيئن سهڻي نموني وري جي اتي اچون گهوڙي اهي سوار اهي ڏسو. سهڻا رنگ جيڪي هجن اهي اسان جي سهڻي ڌرتيء جا رنگ هجن. ها پوء اتي بينون، چنگ، الغوزا اهي پيا وڄندا هجن. ڪچهريون، ڪچهريون ڪچهريون اهي هر ڪا. موسم جا پنهنجا رنگ. ها. ايندو هجي سيارو ته ان ۾ مچ ڪچهريون ٿينديون هجن. وري جو اهو جيڪو هجي گرمين جي مند ايندي هجي ته به وڻن جي هيٺان ويهي ڪري ماڻهو جيڪو هجن ڪچهريون، پوء ڏور، بيت، پوء ڪچهريون، ڪلام، جيڪو جيڪو جنهن وٽ معنيٰ جيڪو هجي ڪردار هجي اهو پنهنجو ڪردار نڀائيندو سو هجي. انهيء جي ڪري اهي سڀ رنگ تڏهن ٿيندا آهن جڏهن اسان جو سنڌو آباد وهندو هجي، سير ڪري تار ٿي وهندو هجي ته پوء مڇي مانيء وارا ماڻهو جيڪي هجن، خوشحاليء وارا ماڻهو جيڪي هجن، اهي اوهان کي ان روپ ۾ پوء خوش ٿيندي نظر ايندا هجن. پر جي سنڌوء ۾ اها موج نه هجي ته انهن جا چهرا به مرجهايل هجن، پوء انهن ۾ اهي خوشيون نه هجن، پوء سادين هر ۾ به اهي وقت خوشيون. جيڪي هجن اکڙون ائين سمجهندا هجو جهڙو ائين پاڻي ۾ ڀرون پيون هجن، آلو لڳيون پيون هجن. پوء اهي جيڪي خوشيون هجن، اهو اکين ۾ جيڪا سرهائي هجي، اها نظر نه ايندي هجي جيڪا ۽ ان اوج اسان ۽ وري موج. اهو چوندا هجون. ڪي اسان جي سنڌ جا ماڻهو هميشه خوش هجن، آباد هجن، مرڪندا هجن، مهڪندا هجن، ٻهڪندا هجن، خوش لڳا پيا هجن، هر اڱڻ تي خوشيون هجن، اسان جي اها جيڪا هجي هر وقت دعا هجي ۽ جيڪو هجي توهان ڏٺو هجي راڌل جيڏي مهل به ايندي هجي اها ئي دعا ڪندي هجي ڪي سال هميشه جت به رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي ڇو ته هر ڪا شيء ته ملندي هجي پر دعائون جيڪي هجن اهي ڪٿي ڪٿي ملنديون هجن. سو اهڙا مهندار ماڻهو اهڙا ڪمال وارا ماڻهو جيڪي هجن ڌرتيء تي تڏهن ٿيندا هجن جڏهن هيء ڌرتي ساوڪ جي چادر اوڙهيندي هجي، ساوڪ ۾ هجي، درياهه باسا موج سان وهي، ٻنيون سيراب ٿينديون هجن، فصل ڀلا ٿيندا هجن، انهن جا اگهه ملندا هجن، پوء کسايون، سرهايون، تعليم، هنر، اهي سڀ نکارجي پوندا هجن. جي نه هجي ته پوء توهان کي خبر هجي ته هيئن واڪا ئي واڪا نظر ايندا هجن، سڃ ئي سڃ، رڃ ئي رڃ، پوء اتان جا ماڻهو ڪيئن هجن؟ پوء اهي پنهنجو احتجاج، پنهنجي ڳالهه، پنهنجي ڳالهه دنيا تائين، پنهنجو واقعو دنيا تائين پڄائڻ لازم سمجهندا هجن. سو اڄوڪي رهاڻ مان اتي موڪلائيندا هجون. اڄ ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري ايندڙ هفتي ڇنڇر ۽ آچر رامو ۽ راڌا اوهان سڀني جي خدمت ۾ حاضر ٿيندا هجن. سڏ ۾ سڏ هجي. رامو راڌا، مهراڻ ٽي وي جا سڀئي رنگ اوهان سان گڏ هجن. جاڏي پير هجي. تاڏي خير هجي. حق موجود. سدا موجود. جيئي لطيف. جيئي لطيف جي ٻولي، ڌڻي اوهان جو نگهبان هجي، ساٿ سلامت هجي، سنڌ سلامت هجي. رامو راڌا کي اجازت ڏيندا هجو، دعائن ۾ ياد رکندا پر هجو. ها ويندي ويندي استاد محمد جمن جو آواز هجي ۽ راڻي جي ڳالهه ڳڻيندو هجي ته راڻو مينڌرو اهو به ڪيئن هجي، مومل ڪيئن هجي، ڪاڪ هلبو ڪڏهن؟ استاد محمد جمن چئي ته ڪاڪ هلبو ڪڏهن؟ ڪاڪ، اسان به اهو چوندا هجون ته پوء درياهه جي ڪنڌيء تي جڏهن درياهه پاسا آباد ٿيندو هجي ته چوندا هجون ته درياهه جي ڪنڌيء تي هلبو ڪڏهن هلندا المنظر جا هجون، رنگ ٻيڙين ڪرڻ ۾ سان. چڙهندا هجون ۽ جيڪو هجي درياهه جون لهرون ڏسندا هجون، اها اسان جي به اميد هجي. سو اتان اڄ موڪلائيندو ڪاڪ هلبو ڪڏهن استاد محمد جمن جو آواز هجي اهو ڏسندا هجو اسان کي ڏيندا هجو اجازت ڌڻي نگهبان هجي.